ما شو ازاره کې از مرګ سره زور ده اردو اران تر بلوچینه بشته کو دا کې اتکه پدا ما تنقید هم نوشته کو ناول هم نوشته کو قسمانه هم نوشته کو سفرنامه هم نوشته کو بے حساب چیز بعض اصناف میں نوشتہ باز مائی وہ تو کنگا ہنگ سلسلہ جاری بھلے یقین میں کہنے کہ یہ ہر صنف منزلہ ماں آزمانے کے ذریعہ رستے ہوں اگر ماں آزمانہ کا رن شاعری نے گش دل گوش کو تھا ماں شاعری تو کہوں آزمانہ کا دستا اگر ماں ناول نوشتہ کو تھا تو ناول تو کہوں ماں آزمانہ کچھ دستا تنقید لکھتا ہے شرگداری نوشتہ کو تھا ماں مس کو تھا کہ شرگداری تو کہوں آزمانہ کی آستے سفرنامہ نوشتہ کو تھا یہ تو کہوں ہمیں رول ماں آزمانہ دستا اسے عام نوشتہ تعارفی پجارو کی نوشتانک نوشتہ کو تھا قسمانک نوشتہ کو تھا ڈائری نوشتہ کو تھا ہر چیز کی نوشتہ کو تھا ہر تارے کی نوشتہ کو تھا حوالہ مشین آئی تو کم آزمانک دستہ آزمانہ کے وسیلہ آزمانہ کے وسیلہ آزمانہ کے ثواب آئیے منزلہ سر بوتگم اور امیر والا اگما رندہ تعلیم کے اشترا اصل کو تو منی اصل ٹارگیٹ آزمانہ کا کہ تعلیم ذریعہ گیشتر تعلیم ذریعہ گیشتر علم حاصل کرنا اور آزمانہ کے بارہ گیشتر جانتکار ہوں تو یہ آزمانہ کا کہ منی زندگی بدل کو مرچی ہوں مرچی میں بنی پرواز جوڑ کو گو کہ مرندہ بازیں دی چیزیں نوشتہ کو تھا بازیں دی کاری کو تھا بھلے بنیادی سبب سر چمک آزمانک بوتا آزمانک شوہاز بوتا ہمیشہ بگند منی زند نامہ نام بلکہ منی زند نامہ نام ہم آزمانک شوہاز بھی بوتا.